سرخط مهمترین خبرها. دلمراد ارگاشوف پناهجوی تاجیک از آلمان رانده شد. افزایش 30% نرخ انگشت قرغیزی در تاجیکستان و فرانسه به چند سرباز فرار کرده از ارتش روسیه پناهندگی داد. درود بیننده‌های عزیز، برنامه نویدی بامدادی را با خبرها از تاجیکستان و جهان از استودیوی رادیوی آزادی در دوشنبه تقدیم می‌کنیم. امروز 7 نوامبر است. صرف نظر از قصد خودکشی دلمراد ارگاشوف، فعال سیاسی تاجیک را از آلمان اخراج کردند. وکیل دفاع او به شراف‌الدین گدایف، رهبر جنبش اصلاحات و رشد تاجیکستان گفته است ارگاشوف را بعد از ظهور 6 نوامبر از طریق استانبول به دوشنبه فرستادند. یک روز قبل وقتی پلیس آلمان می‌خواست دلمراد ارگاشوف را به فرودگاه دیوسلدورف انتقال دهد، او رگ‌های دست و پای خود را برید. با گفته منبع‌های آگاه از واقعه او را به بیمارستان انتقال دادند، ولی پلیس همان وقت گفته بود که این عمل از اخراج ارگاشوف پیشگیری نخواهد کرد. آخر ماه اکتبر مقامات آلمان گفته بودند که بر پایه حکم دادگاه دلمراد ارگاشوف باید از 5 تا 7 نوامبر بازپس به وطنش به تاجیکستان فرستاده شود. جنبش اصلاحات و رشد تاجیکستان نهاد مخالف حکومت تاجیکستان در یک بیانیه فوری برخورد مقامات آلمان را ناعادلانه خوانده از مقامات این کشور و جامعه جهانی خواسته است به استرداد دلمراد ارگاشوف راه ندهند. در پی سردی‌ها و لیمیت نیروی برق در فصل سرما، ارزش 1 کیلو انگشت استحصال قرغیزستان در تاجیکستان به اندازه 30% گران شده است. حالا در مکان‌های فروش انگشت کیلوی آن 4 سومون و 30 درم است، در حالی که سال گذشته 3 سومون و 30 درم را تشکیل می‌داد. حاجی براد، یکی از تاجران، گفت که انگشت قرغیزی طریق ازبکستان به تاجیکستان وارد می‌گردد و تاجران تاجیک از همتایان ازبکشان آن را می‌خرند که چنین عامل باعث افزایش قیمت آن شده است. یعنی به قول او دوره مسافه راه و از چند دست گذشتن این نوع سوزشواری از سبب‌هایی است که ارزش آن را بالا برده است. قبل از بسته بودن مرز از قرغیزستان صدها تن انگشت به این طرف مرز می‌گذشت و ارزش آن تا 2 سومونی بود. نرخ انگشت استحصال تاجیکستان 1 و در برخی جایها بیشتر از 1 سومونی را تشکیل می‌دهد، ولی مثل انگشت وارداتی به طور نظررس گران نشده است. همساله در فصل سرما با جاری شدن لیمیت یا محدودیت نیروی برق، طلبات ساکنان محله‌ها به انگشت بیشتر می‌شود. ماه اوگوست امسال وزارت صنعت تاجیکستان خبر داده بود که استخراج انگشت در کشور بیش از 940,000 تن را تشکیل می‌دهد که نسبت به همین دوره سال گذشته 195,000 تن بیشتر است. از زمان هجوم روسیه به خاک اوکراین در سال 2022 هزارها روسیگی‌ها از جمله سربازان در کشورهای غربی درخواست پناهندگی دادند، ولی عریضه‌های نامه آنها قبول شد. در یک قرار اخیرش فرانسه به 6 شهروند روسیه که از ارتش و جنگ فرار کردند حق پرسیدن مقام پناهندگی داد. برخی فعالان ضد جنگی میگویند که چنین قرارها دیگر مخالفان جنگ در روسیه را برای فرار از جنگ دلگرم می‌کند. تفصیلات در گزارش همکارمان خیرامان بخوزاده. الکساندر سرباز ارتشی روسیه بود و حالا همراه با همسرش ایرینا در شهر کنی فرانسه زندگی می کند. ماه ینوری سال 2022 وقتی روسیه برای هجوم وسیع مقیاس به خاک اوکراین آماده می شد، به الکساندر گفتند که واحد نظامی آنها برای مشق‌های نظامی به نیم جزیره اشغال شده قریم سفربر می شود. وقتی او خواست از امر سرکشی کند، به او گفتند که انتخاب دیگری ندارد. وقتی واحد نظامی آنها چون بخشی از نیروهای اشغالگر روسیه از سرحد اوکراین گذشت، او از ارتش فرار کرد. من فقط 2 انتخاب داشتم، یا روسیه را ترک کنم یا که به زندان روم. آماده نبودم که به جنگ روم و وجدانم هم به این اجازت نمیداد. نخست الکساندر و ایرینا به قزاقستان رفتند و آنجا با دیگر فراریان جنگ همراه شدند. ولی در آن کشور سابق شوروی هم خود را امن حس نمی کردند، چون اگر بازداشت و استرداد می شدند الکساندر به 10 سال زندان محکوم می شد. دادگاه در فرانسه سال 2023 قرار کرد که فراریان جنگ روسیه می توانند در این کشور درخواست پناهندگی کنند. بسیاری ها امکان سفر به فرانسه را نداشتند.
مردان سینی خدمت یا نظامیان بسیار وقت حتی شناسنامه خارجی گرفته نمیتوانند. дар як қарори камсобиқае моҳи октябри имсол фаронса ба александр ва иринаву 8 шаҳрванди дигари русия иҷоза дод ки вориди кишвар шуда барои паноҳандагӣ ариза бидиҳанд. давоми моҳҳои дароз онҳо бо кӯмаки созмонҳои мисли озодии русия барои гирифтани ҳаққи паноҳандагӣ мубориза бурданд. ин созмон мегӯяд ки давоми чандин моҳ мавқеи зидди ҷангии аризадиҳандагон таҳқиқ шуд. شاید برخی مثلا در اروپای شرقی بگویند که روس‌ها همیشه یک تهدید امنیتی باقی میمانند و آنها را نباید تشویق کرد. دیگران هم هستند و من یکی از آنهایم که میگویند هر قدر بیشتر شهروندان روسیه برای ترک جنگ دلگرم شوند، همان قدر بیشتر پوتین با کمبود نیروی جنگی روبرو می شود. александр ва ирина дар ютуб як канале барои сарбозони рус сохтанд. шояд дигарҳо ҳам барои фирор аз артиш иқдом кунанд و این چیز برای ختم زودتری جنگ مساعدت نماید. معلوم نیست که آیا فرانسه برای فراریان بیشتری ارتش روسیه اجازه درخواست پناهندگی میدهد یا نه. وزارت کارهای خارجه فرانسه به مراجعت‌های صدای آمریکا پاسخ نداد. همه چیزی که میخواهند و میخواهید در اینجا هست. تازه ترین اخبار، گزارش های ویدیویی، شرح حادثه و تحقیقات ژورنالیستی. زمینه رادیو آزادی را نصب کنید و همه این را با انگشت زدن به تلفن هوشمند خود به دست بیارید. شورای فدراسیا زینه بالای پارلمان روسیه سازشنامه شریکی استراتژی با کره شمالی را تصویب کرد. سند ماه ایونی امسال از سوی ولادیمیر پوتین و کیم چن این امضا شده بود. نقطه مهمی سند این است که روسیه و کره شمالی در صورت حمله‌های نظامی می‌توانند به یکدیگر کمک نظامی رسانند. اخیراً کشورهای غربی و هم اوکراین از فرستادن سربازان کره شمالی به روسیه خبر دادند. پرزیدنت اوکراین با تکیه به معلومات استخباراتی کشورش اعلام کرد که 11,000 سرباز کره شمالی در منطقه کورسک روسیه هستند. بخش یک روز تاریخ را همکارانمون آماده کردند که تحولات مهمترین تاریخ را در روز 7 نوامبر فرا می‌گیرد. 7 ноябр зодрӯзи шоири маъруф абдураҳмони ҷомӣ аст. ӯ соли 1414 ба дунё омад ва 78 сол умр дид. ҷомиро мутафаккири барҷастаи замони худ меноманд ва даҳо асари ӯ дар бахши адабиёт, фалсафаву нуҷумшиносӣ, мусиқӣ ва илмҳои дигар то ба имрӯз расидааст. асарҳои ӯ дар бахши арӯзу қофия аз арзиши хос бархурдоранд. аз ҷоми 3 девони бо арзиши 7 авранг, баҳористон ва 40 ҳадис ва асарҳои дигар то имрӯз расидааст. 7 ноябри соли 1917 дар Русия инқилоби сурх ё инқилоби октябрии болшевикӣ рух дод, ки заминаҳои таъсиси баъдии Иттиҳоди ҷумҳурии Шӯравии социалистӣ ё СССР-ро гузошт. инқилобе ба раҳбарии Владимир Ленин, ки монархияи подшоҳиро аз байн бурду диктатураи коммунистиро ҷорӣ кард, таҳаввулоти азими сиёсие дар қаламрави шашяки рӯи ҷаҳон шуд. таърихнигорон шеваи таҳкими ҳукумати шӯроро ба хотири қатлу куштор ва ҳабсу саркӯби миллионҳо сокин террори сурхам ном мебаранд. 7 ноябри соли 1929 театри аввалини тоҷик дари худро ба рӯи тамошобин боз кард ва саҳнаҳои ду ҳаёт ва ду коммунистро ба саҳна гузошт. ин театр баъдан академияи драмавии лоҳутӣ ном гирифт. баъдан театри ҷавонон, опера ва балети ба номи айни, аҳорун, театрҳои минтақавии хуҷанд, чкалов, скони бодом, кӯлоб, қурғонтепа ва хорух таъсис шуданд. аксар театрҳо дар тоҷикистон дар солҳои истиқлол бо мушкилоти молӣ рӯбарӯ шуда тамошобинашон камтар мешавад. صبح امروز بانک ملی تاجیکستان ارزش اسعار خارجی را در برابر سامانی چنین مقرر کرده است که آن میتواند از بانک‌های تجارتی فرق کند. بینندگان عزیز، مدت جدا شده برای برنامه نوید به انجام رسید. خبرهای از این بیشتر را در سامانه رادیوی آزادی با نشانی azadi.org و آزادی موبی پیدا کنید. خدا نگهدارتون.